بشكرهم على انهم ادوا الشباب الفرصه الكبيره دي، لان انا عارف هم عملوا ايه وبيعملوا ايه عشان يعملوا الحكايه دي. Now I have the honor to introduce Professor Hanafy Hafez, Children Cancer Institute, مستشفى 57 357. He will speak about back pain and relative conditions. تفضل دكتور حنفي. برجاء انه الساده السبيكرز يلتزموا بالوقت، لان احنا اوت اوف ذا سكيدول، احنا متاخرين حوالي نص ساعه عن وقتنا، فبرجاء الالتزام بالوقت علشان صلاه الجمعه. بسم الله الرحمن الرحيم. صباح الخير عليكم جميعا. First, I would like to thank the organizers, Dr. Wael and Dr. Mohammed, for giving me this opportunity to talk today. أنا هبتدي بس بـ two important comments قبل ما ابتدي أدخل في البرزنتيشن. الدكتور تامر قال على حاجة مهمة جدا جدا، هو chances of survival in pediatric cancers. ويمكن في ناس كثيرة جدا بيبقى عندهم some sort of تشاؤم شوية كده إنه a child with cancer survival بتاعه بيبقى very poor. The chances of survival in pediatric cancer is about 80%, yes. And عايز أقول إنه في types of cancer survival can reach 95%، زي الثيرويد، زي الانتراوكلر ريتينوبلاستوما. And كمان برضو إنه في a significant difference between the survival within the same disease between stage 1, 2 and stage 3, 4. They reflect أهمية الـ early diagnosis. For example, neuroblastoma with stage 4 or stage 3 لو عنده unfavorable features or high risk, survival maximum 30%. Neuroblastoma stage 1 or 2 initially resected, survival from 85 to 90%. Wellness tumor stage 1 or 2 more than 85 to 90%. And the cyst 3, 4, 50 to 60%. Burkitt lymphoma, لو initially discovered and group A or B, the survival from 85 to 95%. For group C, it's 70%. They reflect أهمية early diagnosis لأنه هي reflect significantly على survival. تاني بوينت هو إيه الـ outcome في البيدياتريك كانسر؟ الـ outcome مش بس survival، ومش بس اوفر اول سرفايفل ان العيان عايش ولا مات. نو، السرفايفل او الاوت كم اتس اوفر اول سرفايفل، هو لايف اور ديد. ديسيز فري سرفايفل، هو الايف وذاوت ايفيدنس اوف ديسيز. والكواليتي اوف لايف، ويتش از فيري امبورتنت. الكواليتي اوف لايف مينز ذا فانكشنال اوت كم فور ذيس تشايلد. عشان كده ده الايم او التارجت اوف ماي توبيك. ايوه، الالستريت 3 كيس سيناريوز. الثري كيسز دول قلنا either in 57357 او في المعهد القومي والاورام. And I'm professor in the National Cancer Institute, Cairo University. الثلاثة كيس سيناريوز دول we managed to treat the patient but we did not manage to treat the cancer. And this is one of the important rules in our treatment targets here. We are treating the patient, not treating the cancer. هبتدي بأول كيس هنا. I have nothing to disclose. The first case, 14 years old patient, presented multiple times with lower back pain and received repeated or regular analgesics for more than 3 weeks. بعد كده this case presented again by recurrent pain with fever, weight loss, left side pain, هنا and dysuria. هنا diagnosed as urinary tract infection. We received non-steroidal with broad spectrum antibiotics for 2 weeks. بعد كده there was a worsening of the left side pain associated with lower limb weakness. وهنا عملت X-ray outside where the physician recommended for MRI. وطبعا برضو الديلي في انه العيان اللي ملوش انشورنس، اللي معهوش فلوس يعمل MRI، فيبقى يحاول يبقى ريفيرد تو اي جهه عشان يعمل ام ار اي. هي ريفيرد تو ذا ناشونال كانسر انستيتيوت بيكوز اوف سسبيشن اوف مالجننت كونديشن. ولما ريفيرد فابتدى يحجز ام ار اي عشان يعمل ام ار اي، اخذ تايم وعمل ام ار اي. وي كان سي هير ذيس ام ار اي شود ا لارج انترا بلفيك ماس، والبلفيك ماس ده عمل ديستراكشن
I don't know where the bone. The MRI, لو نشوف هنا large pelvic mass وعمل destruction للسكرم وفي intraspinal extension. I need the pointer. عايز pointer بعد إذن. فأخذ CT guided biopsy وطلع في الآخر إيون جساركوما. We can see here soft tissue mass destructing or destroying the sacrum with large intra-pelvic component and sizable intraspinal extension. بعد ما diagnosed an E.U.P sarcoma, we started chemotherapy at E.U.P sarcoma protocol. But at first, immediately we consulted neurosurgeons, and then neurosurgeons LNO is a prolonged complete paralysis with the motor power of grade zero, and there is no any value of surgical intervention at that time. So he kept with permanent paralysis. And we started chemotherapy on E.U.P sarcoma protocol, and at a time of local control, we did not give radiotherapy because of the recurrent soft tissue infection on top of bed sores. Lyanda can have permanent paralysis, maybe it harraksh. She developed the bed sores and complicated with recurrent soft tissue infection. At a time of evaluation, لما عملنا MRI كان في marked response للماس, يعني the disease responded by chemotherapy. And at week 15, طبعا كل ما بياخد chemotherapy وبيبقى immunosuppressed كل ما وعنده gap wounds من البيت سورز كل ما بيجيله recurrent infection, فجاله at the end after week 15 gram negative septicemia and he died. So we can see here we managed to treat the cancer, but we lost the patient because of permanent paralysis and complicated with soft tissue infection, septicemia and death. So I need to just illustrate the importance of assessment of a child presented to us with back pain. Back pain is a common presenting complaint in a children presented to spinal clinic, and up to 30% of school-aged children can come to us with back pain. And we all know that most of the causes are non-specific pain. But there is a selected fraction of patients we need to know that this back pain is reflecting underlying structural pathology. And I need just to... عايز بس ال normal anatomy of the spinal the spine because بس النورمال اناتومي لان ده عشان نفهم بعد كده الباسو فيسيولوجي اوف ذا ليجنز ذات افكت ذا سباينال كورد. ده السباينال كورد وده الكونس 2 كونس ميدلاريس وده الكودا اكواينا 4 ده السب اراكنويد سبيس اللي حوالين السباينال كورد 5 ده البوستيريور ايبيديورال فات وده الانتيريور ايبيديورال فات اند 10 اتس ايبيديورال فينس بلاكسس اراوند ذا كورد ورا على طول السب اراكنويد سبيس And 9, it's a basivertebral venous plexus. And here, this is the aorta.
ده ليه عشان نعرف بعد كده الديستربنس في الاناتوميكال ستراكشرز هير ولا افكت ذا كورد ازاي. التابل ده بيوضح الديفرنشال دايجنوزيس. وي كان سي هير ا ميني ديفرنشال دايجنوزيس بيهايند ذا باك بين ستيل ايذر انفلاماتوري انفكتشوس لايك ديسكايتس او اوستيومالايتس inflammatory like ankylosing spondylitis, developmental spondylosis or spondylolysis, and I will discuss the spondylolysis later on, neoblastic condition, benign like aneurysmal bone cyst, osteoma, osteoblastoma, malignant condition, زي ما شفنا osteosarcoma, or ممكن eosinophilic granuloma or Langerhans cell, histiocytosis or even leukemia or lymphoma. All of these malignant condition can be associated with lower back pain. And the diagnosis of back pain mainly بيبقى according to the age of child. Usually in younger children, the cause of back pain بيبقى infections or malignant condition. In older children, due to sport activities كتيرة بيبقى developmental أو traumatic, زي spondylolysis أو disc problems. مهم جدا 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 نعرف الريد فلاجز اللي لما الاقيها ده معناه انه there is underlying structure pathology and I need في الوقت ده ان انا اعمل full clinical assessment للعيان واعمل radiological investigations. في questions مهمه جدا جدا I need to ask the parent about them, like لو في history of significant trauma, لو في time off of school, أو لو البين ده interfering with the normal activity, أو كمان لو البين ده persistent and not controlled by the regular analgesics. وفي alarming finding, لما أشوفها لازم I should pay attention more and do radiological investigation. لو البين ده بيجي at night, ولو في sleep disturbance قوي جدا, ده مهم جدا لازم يلفت نظري. برضو لا لو thoracic pain, ولو في معاه systemic manifestations like لو عيان عنده fever, weight loss, malaise, generalized fatigue, ده برضو alarming signs. وأي any neurological symptoms, it's 100% specificity. لو أنا عندي neurological symptoms, عنده radicular pain, start يبقى عنده weakness, autonomic dysfunction, أي حاجة من الحاجات, ataxic gait أو abnormal gait, أي حاجة من الحاجات دي, ده على طول one of the red flags. In malignancy برضو في common presenting features denote انه في underlying malignancy. اهمها انه العيان عنده progressive course. يعني العيان اللي ما بيتحسنش خالص in spite of regular strong analgesics, ده يلفت نظر انه maybe يبقى عندي malignant condition. والعيان اللي بيجيله بين at night فبيعمله sleep disturbance قوي جدا, لو معاه associated systemic manifestation like زي ما قلت fever, weight loss وماليز, ولو في اي neurological manifestations, يبقى دول common features مهمين جدا. لو لقيتهم either one of them or more than one of them, I should put in my differential diagnosis ان يبقى في underlying malignancy. وهقول برضو تاني وهكرر كل شوية من starting from now, don't waste much of time to reach his diagnosis, لأن ده هيرفلكت مش بس ال outcome of treatment, هيرفلكت ال functional outcome of this child. طيب امتى اعمل imaging؟ قلنا لو في younger children عند, لأنه most probably بيبقى infection of or malignancy, أو red flag features like I mentioned on the previous slides, أو لو في عندي أي by assessment في evidence of deformity, أو لو البين not controlled by analgesics اللي أنا بديها. هعمل إيه في الأول؟ هعمل normally بعمل X-ray بس لازم أعرف إن X-ray هتوضح لي just الباثولوجي اللي هيبقى في الديسك. لو أنا عندي مثلا loss of disc height, أو لو عندي irregularity في المورفولوجي هشوفها بالإكس-ray. وساعات بيوريني شفت soft tissue shadow. لو أنا عندي soft tissue mass ممكن يوريني إن في soft tissue shadow around the bone. بس عشان أعرف أعمل أشوف much more details على الديسك باثولوجي والsoft tissue اللي حواليه, I should do MRI. فالMRI is the standard or the gold standard modality to assess the disc pathology on details
وكمان بتأسس الباراسباينال ستراكشر ولو في اي نيورال كومبرومايز لو في ناروينج اوف ذا سباينال كانال هتوريهولي لو في ديفينيت سباينال كورد كومبريشن الام ار اي از ستاندرد موداليتي تو سي ذات ده الكومن كونديشنز اللي ممكن تعملي باك بين انا ابتديت بالبيناين كونديشنز اللي انتوا كلكم غالبا بتشوفوها وهقول بعد كده المالجننت كونديشن اللي احنا اللي المفروض انه if I suspected I should refer to the treating center immediately ده الديسكايتس والديسكايتس ده الموست كومن سايت اوف ديسكايتس فروم L4 تو L5 ويوجوالي بيبقى فيه loss of disc height واند بليت irregularity الكومن اورجانيزم في الديسكايتس بيبقى ستاف بس ميني اورجانيزمز دلوقتي عارفين ممكن تعمل ديسكايتس وعارفين انه برضو التي بي ممكن يبقى وان اوف ديفرنشال دايجنوز بس التي بي كلنا عارفين انه بيعمل ماتش مور دامج وبيأفكت الانتر فيرتيبرال سبيسز التريتمنت موستلي بيبقى برود سبيكتروم انتيبايوتكس ولو في ابسس فورميشن اي نيد تو دو سيرجيكال درينج السبوندايلوزيس والسبوندايلوسيز يعني ايه السبوندايلوزيس ده بيحصل زي فراكشر ما بين في الانتر فيرتيبرال بارس ولو حصل due to the activity or aggressive activity slippage of the vertebrae you can see here slippage posterior slippage of the vertebrae هيحصل زي narrowing of the canal ويحصل neural compromise here فالسبوندايلوسيز معناه انه حصل slippage من للفيرتبري بوستيريور وابتدى يحصل اكوردنج الجريد نيورال كومبرومايز اور نوت يوجوالي بتبقى في السن الادوليسنس اللي بيعملوا سبورت اكتيفيتيز قويه جدا لو بيعملوا هايبر اكستنشن للباك زي اللعيبه بتاعه التنس مثلا ويوجوالي بيبقى بايلاترال لما بيحصل بيبقى بايلاترال 85% اوف ذا كيسز وممكن ياخد كمان مالتيبل ليفلز بيتعمل له جريد في السباينال كلينيك من 1 تو 4 ولو هو هاي جريد وصل لجريد 4 او معاه سيجنيفيكانت نيورال كومبرومايز they should interfere ويعملوا سباينال استابيليتي ده برضو الانيوريزم البون سيست وتبقى فيري فاسك الفاسكولار سبيسز كلها ممكن تعمل لي بليدنج وبون فراجيليتي ولما بيتعمل له انترفينشن they need combined approach ما بين النيوروسيرجنز والفاسكولار سيرجنز طيب النيوبلاستيك كونديشنز في عندنا كذا نيوبلاستيك كونديشنز ممكن تعمل لي لور باك بين في بينايل ليجنز زي الاوستيود استيوما الاوستيود استيوما دي بتطلع من البوستيريور اليمنت اوف ذا سباين وبتبقى في نفس المكان ده في سباينال تندرنس وبيبقى الارمنج يعني وانس ان انا بعمل اسسمنت كويس للعيان بيبقى في تندرنس وانكومن انه يحصل منها نيورال كومبرومايز انها مش بتنكرج السباينال كانال زي ما شفنا وتعمل لي نيورال كومبرومايز وممكن تبقى اوستيوما او اوستيوبلاستوما يوجوالي بيبقى ساعات بيبقى في ديفيكولتي ان انا ديفرنشيت ما بين الحاجتين احنا ممكن نشوف هنا ده منظرها في السباين وده منظرها هنا غالبا ما بتعمليش نيورال كومبرومايز التريتمنت بتاع الاوستيوما غالبا بيبقى نان ستيرويد انتي انفلاماتوري بس اما لو اوستيوبلاستوما السيرجري اولموست بتبقى ريكوايرد في الوقت ده برضو حاجه اسمها جاينت سيل تيومر ده بيبقى لوكالي اجريسيف تيومر سلولي جروين بس غالبا ما بيبقاش ميتاستاتيك بيبقى بيجرو لوكالي ممكن يعمل لي باثولوجيكال فراكشر وممكن برضه يبقى معاه سوفت تيشو كومبوننت ليتر اون ويعمل لي نيورال كومبرومايز تريتمنت اوف تشويس برضه هنا ان انا اعمل كيوريتج للتيومر المالجنسي زي الحاله اللي احنا شفناها دي اوستيو ساركوما الاوستيو ساركوما دي بتطلع يا اما من البون او من السوفت تيشو ولو بتبقى عامله بتبقى اكسترا ميدالري تيومر وبتعمل لي فراكشر للفيرتبري والفيرتبري بيحصل فيها كولابس وبعدين يحصل كومبريشن على السباينال كورد زي ما احنا شايفين هنا ده الماس عملت ديستراكشن للفيرتبري وعملت انكروشمنت على السباينال كورد فعشان كده بيحصل معاها يوجوالي ليتر اون نيورولوجيكال ديفيسيتس التريتمنت بتاع الايونج ساركوما بيبقى مالتي موداليتي بعمل سيرجي وادي كيمو ثيرابي وراديو ثيرابي الحاجه من الحاجات المهمه جدا برضو اللي بتعمل لور باك بين اللوكيميا هويفر انه ما بيبقاش فيه جروس ليجنز بارا سباينال انما اللوكيميا بتعمل بوني بينز سبيشالي باك بين او لور باك بين وده ليه لانه بيحصل دايما نتيجه الانفلتريتيف بروسيس
of the blast or the leukemia in the marrow بيحصل expansion للمارو. فالexpansion القوي جدا اللي بيحصل في المارو ده العيان بيبقى عنده significant lower back pain. والleukemia is the most common pediatric cancer والmost common cancer can cause lower back pain. عيان الleukemia زي ما الدكتورة إيمان كمان قالت إنه simply العيان هيبقى معاه other manifestations غير lower back pain. ممكن يبقى عنده fever persistent نتيجة إنه ممكن عنده some sort of immune dysfunction, عنده fatigue due to the anemia, عنده bleeding tendency. كل دي حاجات بتاعت marrow disturbance of the marrow function. ولو عملت له CBC ولقيت leukocytosis و peripheral blast, I can diagnose leukemia just by CBC و peripheral blast و flow cytometry على ال peripheral blast. طيب ده another case, 2 years old patient complaining 1 month history of fever, persistent diarrhea, irritability and increasing weakness of his lower extremity. أخذ 2 weeks of steroids و at that time كان لما referred to us إنه أخذ steroids إنه كان suspected as Guillain-Barré syndrome و ادوا له steroids 2 weeks وكانوا planning يدوا له IVIG. وحصل mild to moderate improvement في الأول وبعد كده حصل significant deterioration of his condition ولما جالنا ب significant weakness of both lower limb وكان عنده irreflexy. عملنا MRI لقينا a paraspinal soft tissue mass. We can see here a paraspinal soft tissue mass وعاملة intraspinal extension وعاملة intraspinal extension وفيها areas of calcification. أخذ بيوبسي والباثولوجي طلع نيوروبلاستوما. هنا عملنا immediate neurosurgical consultation وعمل urgent decompression with laminectomy to save the motor function of the child. And he received induction treatment as high risk لأنه كان advanced disease فابتدى high risk neuroblastoma protocol with good response to treatment. بعد كده النيوروبلاستوما الhigh risk بيحتاجوا برضو إنهم ياخدوا high dose chemotherapy و autologous stem cell transplantation. And he did we did for him stem cell transplant and post stem cell transplant كل الامجنج بتاعه ما كانش عنده أي evidence of disease so he is completely free of the disease. بس للأسف he did not regain his neurological function and kept with permanent paralysis وكان عنده autonomic dysfunction ومركب قسطرة على طول وبيجي الترياج يمكن every 2 weeks بي recurrent hematuria, urinary tract infection, we be admitted, we have antibiotics. ففي الآخر, we did treat the disease برضو, we managed to treat the disease, بس في الآخر, العيان عنده permanent paralysis, وبيجي له كمان frequent morbidities. And this is also the same message. We managed to treat the cancer, but we did not manage to treat the patients. العيان اللي عنده paralysis. معلش عشان الطيب برضو حضرتك برضو احنا متاخرين جدا على فكره انا اي دونت ثينك ان انا اخدت يعني احنا كده بقى لنا 22 دقيقه وهو so المفروض ان ستيل هاف 5 مينيت اوكي ايه اي ثوت ان هم 25 مينيت يعني 20 مينيت فور اي جوت انترابتد 3 تايمز يعني ف اوكي اي تشايلد بيجي له باراباريسز انا عارف ان كلكم عنده ديفرنشال دايجنوزز للباراباريسز انه بس اهم ستيب ان انا اسس فيها تشايلد ان انا اعرف عنده سباينال كورد ديسيز اور نوت والهول مارك اوف سباينال كورد ديسيز الموتور امبيرمنت والسنسوري ليفل ديستربنس اوف باول اوف باول اند بلادر فانكشن ولوكالايزد سباينال بين اند تندرنس. لو لقيت اي حاجه من الحاجات دي يبقى اي شود دو ام ار اي وذين 24 اورز. في other differential diagnosis أهم حاجة أو الموست كومن هو الجيلان-باري سندروم وكلكم طبعا بتشوفوه أكتر مننا بس أنا عايز ألفت نظركم إنه الجيلان-باري سندروم اللي هو الموست البوست انفكشوس بريفرال نيروباثي أوتو إميون ده بيحصل موستلي بوست انفكشن يس الكلاسيك بتاعه إنه يبقى بروجريسيف موتور ويكنس وذ سنسوري ساينز وبيبقى أبسنت أو ريديوست ريفلكسز. And بعد كده بيبقى هو ascending وممكن يحصل منه bulbar أو respiratory symptoms. Typically الجيلان-باري بيتشخص ب abnormal two finding abnormal electrophysiological و CSF finding بس sometimes early on the disease بيبقوا negative. عايز أقول بس المسج من الجيلان-باري عشان الوقت وعشان إحنا بقينا في عجلة من أمرنا جدا جدا فهقول الحاجات المهمة اللي أنتوا تعملوها إنه
مع انه الام ار اي ما هواش روتين دايجنوزيس فور جيلانبري، بس مهم بالنسبه لي تو اكسكلود الديفرنشال دايجنوزيس اللي بتعمل لي نفس البيكتشر، عشان لو انا اي مست انه في سام سورت اوف سباينال كورد ديزيز التمن بيبقى غالي جدا، والعيان بعد كده ممكن يجي ريليت وبيرمننت باراليسيس. فلو انا عملت كومبليت اسسمنت اف اي ام نوت شور، لانه كلنا عارفين انه في فارينس من الجلانبري مش التيبيكال جلانبري، لو اي ام نوت شور من الدايجنوزيس قبل ما ادي ستيرويدز قبل ما ادي اي في اي جي اي نيد تو دو ام ار اي سباين. المالجننت سباينال كورد كومبريشن 4 تو 5% من العيانين الكانسر بيجوا بسباينال كورد كومبريشن، بيحصل في الاول كورد إديمة وانفلاميشن، وبعدين يحصل فينوس هيمرج في البلاكسس اللي انا قلت عليها في الاول، وبعدين يحصل بيرمننت دامج ديو تو اسكيميا. دول الكومن ديسيز، ايون ساركوما، نيوروبلاستوما، سوفت تيشو ساركوما، ليمفوما، جيرم سيل تيومر، دول الكومن مالجننسز اللي ممكن يعملوا لي سباينال كورد كومبريشن. الكومن بريزنتنج سيمتومز هو البين، والبين ليه كاركتر زي ما قلنا في الاول، ات نايت يعمل سليب ديستربنس، ما بيبقاش ريليفد بانالجيسكس، وتيبيكالي العيان ممكن ياخد وقت قبل ما يجيله الويكنس ببين بس، وده مهم جدا لانه وانس انه في نيورولوجيكال ديفيسيتس وي ار ليت، والاوت كان بيبقى وحش جدا، وبعدين يجي له ويكنس سنسوري ديفيسيت اند ريفيوزل تو ويك. مشكله العيانين اللي بيبقى عندهم بين ان هم ما بيقدروش يكوميونيكيت، ما يقدرش يلوكالايز، ممكن ما يشتكيش من باك بين، يشتكي من ابدومينال بين ويبقى مسليد، والعيان نفسه او البيرنتس نفسهم سام تايمز هو لو العيان عنده النس يشتكي باك بين، فيفتكر ده من الالنس، فما يقدروش يقولوا ده فعلا ترو ويكنس. وكمان الفيزيشن لو مش قادر ياسس كويس او مش عارف الديفلوبمنتال مايلستونز كويس، ممكن يمس ان العيان ده عنده سام سورت اوف موتور ديفيسيتس. That diagnostic approach ان هحط differential diagnosis واعمل MRI. اعمل MRI once ان انا لقيت فيه باثولوجي I should immediately refer the patient for the specialized treating center for immediate management. الحالة الثالثة دي هجوه بسرعة برضو، كانت جت بويكنس لما جات للفيزيشن بويكنس، ودي كانت متشخصة في السعودية وعملت على طول within one week، كان عندها مايلد باي لاترال لور لمب ويكنس وهي 3 ييرز بويكنس، فعملت ارجنت لامينكتومي والباثولوجي طلع رابدو مايو ساركوما. بعد كده ستارتد رابدو مايو ساركوما بروتوكول، وكانت كومبليتلي فري اوف ذا ديزيز، وما كانش عندها نيورولوجيكال ديسفانكشن. بس ديورنج الفولو اب دلوقتي العيان عنده significant scoliosis lordotic date و recurrent back pain. Yes, we treated the cancer, but still برضو العيان الكواليتي اوف لايف بتاعته disturbed. ليه برضو؟ لان انا عملت laminectomy ل 3 years old patient، والعيانين الصغيرين دول لما بعمل لهم laminectomy بيبقى عندهم significant risk of spinal instability، فيجي لهم later on lordosis lordotic gait وabnormal gait. اخر تو سلايدز بس عشان الوقت، ازاي اعالج العيان اللي عنده مالجننت سباينال كورد كومبريشن، افول ديتيلد نيورولوجيكال مانيفيستيشن، وازاي مهم جدا جدا، ولازم النيورو سيرجنز يبقى معايا من الاول للاخر، يعني هي شود اسيس ذا بيشنت ويز مي من الاول انيشيلي عشان يشوف لي الديجري بتاعت النيورولوجيكال ديفيسيتس، وبرضه بيريودكالي وانا بدي التريتمنت، ودونت ويست ماتش اوف تايم تو ريتش دايجنوزيس، لانه النيورولوجيكال ديفيسيتس بيفور التريتمنت از ذا موست امبورتنت بريدكتور اوف فانكشنال اوت كم بوست تريتمنت. وبرضه لازم اقول انه مش معنى انه العيان اللي عنده بيرزيستنت لور باك بين ما عندوش ويكنس النهارده، ذيس از داز نوت اكسكلود ان عنده سباينال كورد كومبريشن، فاي نيد تو دو ايميجنج عشان الحقه قبل ما يجي له نيورولوجيكال ديفيسيتس، لان لو جاله نيورولوجيكال ديفيسيتس وي ار ليت. التريتمنت عباره عن التريتمنت بيديبند عن على 3 important factors the age of the child. دايما الصغيرين we should avoid ان انا اعمل لهم laminectomy عشان ال spinal instability. ال underlying diagnosis هل هو chemo responsive or chemo sensitive tumor ولا chemo resistant. ال onset with degree of neurological deficits، لانه لو if I have time، لو هو عنده mild weakness بقاله يوم او يومين، يبقى انا عندي time ان انا اشخص و I can start chemotherapy وبعدين اشوف ال response to chemotherapy.
ويوجوالي احنا بنريفير ان نعمل ادي كيمو ثيرابي لانه ده اقلهم هازاردس عن الراديو ثيرابي وعن السيرجيكال لامينكتومي. وبعمل سيرجي لو العيان مش ريسبوندنج للكيمو والراديو او لو مش عارف اشخص العيان مش عارف النيتشر اوف ذا تيومر او اف هي ديد نوت ريسبوند تو تريتمنت. اقول بس الكي بوينتس اويرنس اوف ديفرنت الارمنج سيمتومز اند ساينز از كريتيكال تو كونسيدر the malignant spinal cord compression as the one of differential diagnosis in a child presenting with lower back pain with detailed neurological or clinical assessment and the proper diagnostic evaluation are the key for early diagnosis of this child. And we all know that early diagnosis is the most important predictive factor for the survival and the functional outcome. Finally, we are treating the patient, not treating the cancer. So providing the supportive care for these younger patients is important in order to improve the survival and their quality of life. Thank you. شكرا للأستاذ الدكتور حنفي حافظ على المحاضرة القيمة وأسفين للإنترابشن عشان الوقت. والآن طبعا قبل التقديم أخي العزيز والزميل الأستاذ الدكتور أحمد درويش جامعة المنصورة نرجو الدكتور أحمد